محبت دا شہر بہاول پور۔ اڄ کل میں اتھے ہی دیرے لئی پیاں، پھلیں دا شہر ہے، چاہݨ آلیاں دا شہر ہے۔ جمعرات آلی ݙینہوار 13 نومبر کوں بہاول پور دے وچ سٹی مال پلازہ، اتھاں میں رکھے کھانا شانا۔ مقصد تساں آسو، کٹھے کھانا کھاسوں، گپ شپ لیسوں، حال ونڈیسوں۔ لیکن ایندے ترے چار ڳالھیں ہن جیندی وجہ کنے میں کھانا شانا رکھے میں کہ تساں آؤ۔ پہلی خوشخبری تہاݙے واسطے اے ہے، 13 نومبر کوں جیرھا بندہ داخلہ کرویسی، اوکوں فیس the discount ہوسی، سپیشل۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ میں سوچیندا کھڑاں real estate the business کراں۔ ملک ریاض وݙا بندہ بݨیا، ولا چھوڑ ڳئے پاکستان کوں۔ ہݨ میں آکھیا میں نکا ملک ریاض بݨساں، ولا پاکستان اچ رہ ویساں۔ کہ ریئل اسٹیٹ کرݨے، لیکن میکوں تجربہ کائنی، میں تہاݙے نال مشورہ کریساں۔ میں دعوت ݙینداں جیڑھے ریئل اسٹیٹ آلے ہن، او وی آون سٹی مال اچ۔ تریجھا میݙے کجھ چاہݨ آلے ہن لودھراں کنے، دنیا پور کنے، احمد پور کنے، تے ہک ݙو جلال پور پیر آلے کنے۔ او اپݨا برانڈ لانچ کریندے پن اور میݙی سرپرستی اچ کریندے پن۔ او آسن برانڈ لانچ کرݨے، اوندے اتے ڈسکشن کرݨی ہے، اوندا روڈ میپ بݨاوݨے، اوندا سٹور بݨاوݨے، انہیں the investment ودھاوݨی ہے، گھٹاوݨی ہے، او سارے مشورے میݙے نال کریسن۔ ایندے واسطے وی میں رکھے۔ تے آخری ڳالھ اے ہے کہ بہاولپور آلیاں کوں ملݨا ہے، اتنا محبت کریندن، اتنا پیار کریندن۔ میݙے جتنے سرائیکی خطے ہن، میں بہاولپور کوں سر اکھیں تے رکھینداں، کیونکہ اتھوں دے لوگ عزت ٻہوں کریندن، پیار ٻہوں ݙیندن، محبت ٻہوں ݙیندن۔ میں بہاولپور دے وچ بغیر آئے پہلا ادارہ بݨایا ہے، کیونکہ اتھوں دے لوگاں دا پیار اتنا ہے۔ ولا جلے میں اتھاں آیا، ولا میکوں پتہ لڳے کہ اتنا محبت آلے لوگ ہن۔ ہݨ میݙے جتنا ادارہ ہن، بہاولپور میکوں ایویں لڳدا ہے جیویں میݙا ݙوجھا گھر ہو۔ پہلا گھر اماں دا ہے، ݙوجھا گھر بہاولپور دا ہے۔ تے اڄ کل میں اتھے ہی دیرے لئی پیاں، اڄ ݙوجھی ݙینہوار ہے، کل وی تہاݙے واسطے انتظام شنتظام کرویساں۔ تے جمعرات آلی ݙینہوار اساں کٹھے ٻہہ کے کھانا کھاسوں، گپ شپ کریسوں، تے اے ساریاں ڳالھیں جیڑھا میں ݙسے میں، انہاں کوں ڈسکس کریسوں۔ ہݨ تساں کیا کرݨے، کمنٹ چیک کریسو، نمبر ݙتا کھڑے بہاولپور دا، اپݨا ناں لکھوا ݙیو۔ میکوں آئیڈیا تھی ویسی کہ میݙے 20 بھرا آندے پن، 30 آندے پن، 80 آندے پن، 100 آندے پن۔ میں اتنا تہاݙے واسطے چاہ دے کپ وی منگواواں، اتنا تہاݙے واسطے بریانی وی بݨواواں، قورمہ وی بݨواواں۔ ہݨ تساں آ ونڄو ڈھیر تے میں پکئی ٻیٹھا ہواں تھوڑا، ولا کنی تے کھٹ پوسی، لہذا اپݨا ناں لکھوا۔ تساں کیڑھے شہر کنے ݙیہدے پئے وے؟ کیا تساں ایں کھانے شانے اچ آ سڳدے وے؟ یا تساں چاہندے وے کہ تہاݙے شہر اچ ہی کھانا شانا کیتا ونڄے؟ کمنٹ کرو، ویڈیو کوں شیئر کرو اور اپݨے بھراویں کوں اپݨی دعا اچ یاد رکھو۔ بہاولپور زندہ باد، پاکستان پائندہ باد، تے تہاݙا بھرا چائندہ باد۔